ویورو، سویرے سویرے اساں اٹھے ہیں تے بھرا ایویں چپل۔ السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اڄ ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی کوں دباؤ کہ آوݨ والی ویڈیو تہاݙے پہنچدی رہوے۔ جتھاں پئے رہونے اتھاں خیر ہونے، اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہووو، آباد ہووو، شاد ہووو۔ امید ہے ویورو تساں تمام ٹھیک ہوسو۔ ساݙی ویڈیو کافی ݙینہاں توں بعد آندی پئی ہے کیونکہ اساں مصروف ہسے، روزی دے ݙیہاڑ ہن، کݨک دی کٹائی آ، ولا ٻدھائی ڳہائی وغیرہ وغیرہ ٻہوں سارے کم ہن۔ تے اساں تھوڑا اڄ نویں ہک شروعات کریندے پئے ہیں۔ ولا امید ہے تساں ساکوں لائک کریسو، تہاݙی ساکوں بھرپور ساکوں چاہیدی ہے سپورٹ۔ تہاݙی سپورٹ نہ ہوئی تاں اساں ویورو کسے کم دے نہیں سے۔ تہاݙی سپورٹ ساکوں لازمی چاہیدی ہے۔ اللہ ساکوں خوش رکھے۔ ویورو، سویرے سویرے اساں اٹھے ہیں تے بھرا ایویں چپل پاوݨ لڳے، اونویں اے نانگ ٻیٹھا ہئی۔ شکر ہے بچ بچا تھی ڳئے۔ اساں گزارش کریندے پئے ہیں تمام ویوراں توں کہ اڄ کل دا موسم جیویں گرمی دا شروعات ہے پئی، تے چپلیاں اپݨیاں جتی وغیرہ ݙیکھ کے رات بندہ ویندا ہے واش روم تاں سنبھال کے، کیونکہ اے بڑا خطرناک نانگ ہے۔ اے ہوندا ہے چھوٹا جیہاں، لیکن ایندی زہر باری کافی ہوندی ہے، تے دھیان کیتا کرو ویورو۔ السلام علیکم ویورو، اساں ایں ٹائم سکول چھوڑݨ ڳئے سے اپݨے بھتریجے کوں، تے ولا ہݨ ولے آندے ہیں۔ سویر سویر نال اے کم وی وݙا اوکھا ہی وے۔ بس سویرے ٻچیاں کوں لازمی چھوڑݨا ہے، بھاویں خوشی ہے، بھاویں غمی ہے، بس ٻچے چھوڑݨے ہی چھوڑݨے ہن۔ لیکن لالچ ایہو ہے بھئی ٻچے پڑھ ونڄن، اللہ خیر کریسی۔ لیکن لازمی اپݨے ٻچیاں کوں پڑھاؤ، شعور حاصل کریسن، ایویں فضول ہے کم، کیونکہ اگر تعلیم کینی تاں کجھ شے کینی۔ جی ویورو، ݙیکھ سڳدے ہو تساں، گندم تلیندی پئی ہے ایں ٹائم، ماشاءاللہ کافی اوسط آئی ہے۔ ویورو ݙیکھ سڳدے ہو تساں، ٹریکٹر ہݨے نلا چا ڳئے، ٹرالی لوڈ ادھی تھئی ودی ہے۔ اڄاں مزید داݨے اساں لوڈ کرݨے تے ݙیہدے ہیں اڳوں کیا تھیندا ہے۔ ݙیکھ سڳدے ہو ویورو، رستہ اساں سدھا کریندے پئے لواٹس ونڄ کے تے تھوڑا جیہاں سپیڈ ݙیسن کہ ٻنے ہن پئے۔ ویورو، ٹریکٹر ٹرالی کھڑ ڳئے، ہݨ زور لویندے پئے ہیں۔ چھک کے رکھ، چھک کے رکھ۔ ݙیکھ سڳدے ہو ویورو تساں، اے ہے 60، 60 دیاں کیا ہی باتاں۔ جی تے ویورو، اساں تہاکوں اڄ ݙکھلیندے پئے ہیں بھئی محنت کرݨی کتنی مشکل ہے اور حلال دی روزی کھاوݨا کتنی مشکل ہے۔ حرام دی تے بڑی آسان ہے، بس جیویں کرو حرام کھاؤ، بس ختم۔ محنت اگر حلال دی ٻچیاں کوں روزی کھلویسو تاں کتنی مشکل ہے، او تہاکوں اساں اڄ ݙکھلیندے ہیں۔ تساں ساݙی ویڈیو دے نال رہوݨا ہے۔ تے ویورو، تساں ݙیکھ سڳدے موٹر ایں ٹائم چلی کھڑی ہے، پاݨی کافی ہے، شام the time تھی ڳیا ہے۔ تے اے بندہ پاݨی لائی ودا ہے، تساں ݙیکھ سڳدے وے ایویں ٻیٹھا ہے جیویں کوئی ایندا نہیں رہیا ہووے، بڑا پریشان ٻیٹھا ہے، اجڑی حالت وچ ٻیٹھا ہے۔ تے ویورو، میں تہاکوں ݙسا ہا بھئی محنت کرݨی اور حلال دی مزدوری کرݨا کتنی مشکل ہے۔ ݙیکھ سڳدے وے تساں، شدید گرمی دے وچ ساݙے مزدور بھرا کھڑن، کوئی کیویں پوزیشن اپݨی اپݨی تے کھڑا ہے تے کوئی کیویں، کوئی داݨاں تے، کوئی مٹھ لئی کھڑا ہے، کوئی گݙے بھرا چائی آندن۔ ݙیکھ سڳدے وے تساں، حلال دی محنت کرݨا ویورو ٻہوں مشکل ہے، بڑی مشکل ہے۔ حرام تاں جیویں کماؤ جی اونویں سوکھا ہے، حلال دی روزی کرݨا بڑی ہی مشکل ہے۔ تے ویورو، اساں ایں ٹائم ݙوجھی تھریشر تے پہنچ آئے ہیں۔ اللہ انہاں کوں خوش رکھے۔ مزدور بھرا ساݙے محنت مزدوری اچ مصروف ہن۔ ݙیکھ سڳدے وے تساں، اے گݙا چویسن ہݨ۔ دھوڑ مٹی دا کم ہے، گرمی ہے، اتوں پسینہ آندا پئے۔ اللہ انہاں کوں سلامت رکھے، خوش رہون۔ حلال محنت کرݨی ویورو وݙی اوکھی ہے۔ ویورو ݙیکھ سڳدے ہو تساں، داݨا ماشاءاللہ کافی ہے۔ پراݨا ماڈل ہے ادا، ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ کافی ہمت اچ کھڑا ہے۔ اے کاشی ولاگ والے ساݙے بھائی ہن، کزن ہن ساݙے، انہاں دی تھریشر لڳی کھڑی ہے تے ٹریکٹر اپݨا گھن کے، ریڑھی گھن کے تے داݨے چاوݨ آئے ودن۔ ݙیکھ سڳدے ہو تساں ویورو، ٹریکٹر انہاں کول کٹائی نہیں تھیندا پیا، ݙیہدے ہیں بھئی کیویں کٹائی تھیسی۔ جی ویورو، اڄ دی ویڈیو دا پئے کریندے اینڈ۔ اڄ تہاکوں اساں ویڈیو مزیدار ݙکھائی ہووے۔ امید ہے ساݙے چینل کوں سبسکرائب کریسو چا تے آوݨ والی ویڈیو دا انتظار رکھیسو۔ سویرے ملاقات تھیسی ہک نویں ویڈیو دے نال۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت ہووو، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ اللہ حافظ۔